طلاب جماعت از ولاد جلودامه کورس فیلبون ادوبی فوتوشوپ جماعت MTV مونی در بحثی کن کاریچو بخو البوم چکن با تصویر خون MTV مونی در بحثی کن کاریچو دیزاین که البوم چکن با وینه خود کند نام در رسمی ما کند نام در جان در کبن هندک ستایل اب نیده هندک انیمیشن شتاب نیده دو جان در که بری MTV البومی چکن جواب کنم دی البومی چکن با تصویر بیگذار جاهش مثلا بدل تصویر بیگذار تصویر خود اینن که اف وینگر او چون مثلا وان البوم چکن وان تصویر دیزاین کن ام دیوی بابت ابروکه بحثی کن دیگر اب صنایع یا پیدوی سرمه جماعت ام بخو کلیت نیو فایل کن فیشوازی بخو ورقه گیت چکن تا چه قیاس بی او عطیادیه سرطل بینی که وینیته چند قیاس های تبدی چه حجم بیدرسه او سرطل بینی ام پشت ما ورقه بخو ویژوال چه که جماعت هر وصل ما رولر ها ام دی رولر کار بینن ام دی بیشن کنترل آر دا مساره ویژوالی ورن رولر ام دی بخو خطا کیش هم بونی وکی که ما بی ورقه که ما بخو 4 پارچه 4 تا سیرابان یا ایکی دان ما نیویده از بخو خطا کیش هم بونی وی جماعت 4 دانم از کتا نیویده وقتی خطا خودین منی به بای دیفولت خطامون درسته ساکی ویژوازی هاویر ساکنی مبانی اونی بوده هر وصل دیج ورشیکیشن بوبنی اوایش ساکنی جماعت اوایش نیوه هوا جماعت من پیج خود کرده باش ویژوازی من نیوی کرد از چیز کم جماعت دی بخو هر قسمه کیجی دی بخو رنگی میده این دی سلی کم رنگی میده برای اصلی که مرنگی که برمیده هر پیدی سامن هر رنگی که چکم دی بولو هرگی چکم وکی و وانه چونه که ما بحثت کنه هر کسا کام چکن مفروض سرمه ام بخو لایه را اضافه کن از بری از بخو چکم دی لایه که اضافه کن پیش هنگه او جهنفی دی بخو سلی کم ویشوازی او خرک مسلی که دی رایت کلیک سر بکه ویلی کاتا چه رنگ از دیگه کاربین توشه رنگیش دانه سر درسته بس ویره فایل من فایل هر ویره من کنتینت سر تا چی جورد بیده باگراوند وی دی رنگ زر بهید اگر بیجه فور گران کلر دی بیجه رنگ ابسوری که فاتح دهید اوکی دیوی شوازی او مثل گیری دی بومن رنگ به از دی هر 4 بچه بخو سلیکم و رنگ اکی دمیده وی شوازی میگم بخو سلیکی او جهده بیای دو رنگ که اما مثل که جماعت رایت کلیک هر فیل برم دیو جاری بیش میده بلای باگراوند کلر بیش میده اوکی دا رنگی مختلفش رنگی دویده پس هر چه کام چیکن دی بخو لایه را اضافه کن میکنه کلر میده نوچی بده از مباشر خرک و سر نفس و لایه چیکن اولی ما رنگی دوید دی چون بخو رنگی کیته تر بشیرم دیمه بیره لوها بید دیویدشی بخو رنگی که میده بازی دیویژن فیل هر چیزان چیکن دویم لایرش بیرن اما در لایرش بیر که ام دیگر خطوه خلط کن و یا مفروض هم چیشو لایرش بیر نکن از ذهن بیرش رنگی که میده و بیشوازی لایرش چیکن بچم رنگی که هر بشه کارتیش رنگ دوه دیو خوب دانه شوازی ظاهره دهیم اویشی بخو کلر کم اوکی اول جماعت من هر طور بشه بخو کلر کنم هر یک رنگی داید از هر جه رنگی که بخو وینه که دانم رسمی خوب دانم کاتا چه رسم فایدشه دانه هر جه رنگی که جمله لایر چکن داست وان وینه دم جوی لایری کم دکه بید داخل لایری تده
deviri cemaat bixu bozunayki çekem tasirayki hukmen nivide kata bozun çend ve dibeste şozi de bozunxu amoxte dinya nivi proste saki avanive devi ki rengeki dimide şeki doğru bir şeydir. Klavi şozi Vişi bixu renkem layerek idafe kem yeki bilmiyorum. Vişozi cemaat او مرنگک بخو دارویجی پشتی هنگی از اوام چکیرن جماعت پشتی هنگی از چکم بیچون بخو اوان وینه بینم پلان بری وینه بینم از دیزانه که استماع که خط اسپیر دیار کن اول تصریح داره دهندک دیزان هاشو بینیده نوکیجی از بخو دیزان کاتب دمیده مثلا شکی خط کاسپی دراف بازمه چکن با واحد چار اواجی مربعاجیم چار کشم شکلیم از اینجا با بچکی بازن نفسا قیاس بمیده آمده که و نفسا بازنی هر سلکتا سر جماعت اصلا راکن به هر سلکتی بهدم و بخو لایرکی دافه کم و رنگتا بیایید که دانه از رنگ سپی بخو چکم باید کلیک سوی بکنید که من فایل بخو رنگ دایده بریم من هر واسانت بنده ستروک ها او ستروک دیبریکایی بخو بازنکی چکم از جایی که کلیکم بری یا آخره که احتمال یک بید بجایی که ام دیکنه 15 پیکسل او سرطه بینید کیف خوی کتا چند بید و در کاکی رنگ بید شی بخو حل بشید باشی بجده اوکی بشید بجده اوکی دی ویشوازی بوده چه بید از دی خطی بو نیبه کشید و رخیج چکم دی چهار چیلن جماعت می دوزن سحمت اوتره ملبیری هر شوازی سلیک بو نیبه که او خطا راست بو وگی ترجی خطا شپروی بیشوازی حتی بی کاربینم دهن از سر و خطی چاره که کلیک دی بوده خطی سلیک مباشرتا او خطا کامل با من سلیک دی بخو لایرک اضافه کم دهن از سر و هم سلیک رایت کلیک جسترو کلیک بگه و بیشتر اوکی هر واسانه بویا دکتر شانی بکی یا عکسیه به هم اوی سرلی که بچاره گما کلیک سروی خطا تانی نیبکی و بیشتر ستروک اوکی دیوی شوازی جماعت با من او دیزاین هید او من بدیم گچه و مسافی بیشوازی با من دیزاین کاگیالا جون برکرد لوکیشی از تلفن خطی نو بازم ده دی راکن دبید نمین چپاتاسیونه خوبان اف خطا دی هر دیار کن دبین نو بازم ده نمینن بس اویتر بره دیار کن درسته از چون راکن جماعت ده همه سر لایر بازم که رایت کلیک سر لایر رایت کلیک سر بکه بری من سلیک پیکسل های سلیک که با من او دایره سلیک دبی وره سر لایری کیش وان خطابه درسته دیمه سر فی لایری بری من ایدید من کات های اختید کات لید خواهید بوده اف خطید نوب بازن که ده دیچون کات لید خواهد او خطا جماعت بیشوازی چون پشت اینگه ازی چکم جماعت ده بخو نفس صاف خطن دوینه بری جی دیدمه بخو تصویر کامل جی دیدمه بی باشی سلی بخو سلی کم خراج السليكة كوتا چند بيو او دي خراج السليكة جماعة بشكلي باشي رايت كليك بلاستروك بيري جماعة حتى بوزا بيكسلات شكل بيري من سنتر ها ديكا يا ايكي انسايد دا برخواتاني چيبي و بيش دا اوكي او رخيوي خراج دي بومن نفسو ديزاينر وا چيبي او خطا سبي داشت میکنه بشن اوینه خو کمت نافده پیشو ولی جماعت دیوان گله جانده کرد یا درس حاضره پس ما از اوینه خوبینم دامت ناف
نوگه چی موینه خوبی نکوینه خود تکی بخزین کردن ببینیم امزانهایی که باید چوده ما بحثی که کاری چوه وینه و بین داخلی فوتوشو بکن من بری نوگه وینه خو یه حاضرم همه دیگه متناب ده هم اوی وینه دست بگیم بخو گمت وی باز میده بخو وی کپی کم کنترل سی سر لایری بشه کنترل سی ولی سر لایره بازنه بشه کنترل بی دو که به سر لایره بازنه نه چی سر لایره گیده چکو دو از دمش کم ناو بازنه ده ناو داریتر دیار نکه دیگه اوه که ماد بیشی با متاثیر گره مازنه دی بولچه که بچی کم بشم ایدید کم شوزی دستی خوبه لسر شیف جمع دا کوالیتی های تگنه چه یا وینه بود شه دیو خود اوی شکلی شه بخو تصویری بچیده بشته اینگی دستی خود این طریقه بشته بچیده بشوازی به هم جمع سر لاری اوی وینه دستی خوبه لسر اول جورکی کلیک وقتی بشوازی موسیقه چیزی که علامه کراش موس بنیه بو بازنیه جورکی کلیکه دمج بید نو بازنی ده جمع رخیتر دیار نکه او اش بازنه خلاصم ده چون بخو وینه ترجی بینم جو کتا چند وینه حاضر گنه ده بینیم من دو وینه حاضر گنه ده بخو کمت دیده هم وینه ترجی بخو بینم ده هم از سروی وینه اوی من بیایی بخو ببم از دسته که وینه بم ده از سروی وینه ویشت کپی که کنترل سی برای سروی چه تبیایی ده بو بانه بشه کنترل اوه وینه ها جماعت بشکلی ده بخو دانه شه بشکل ماستر شده که حجموی کاتا چند بیاده شه چکی بشه بشه این تر شو ترانسفورم او ویشوازی معبه شده اینا دی بخو نفسابی دان مبیرشی و روزان ایکی در دان مبیرشی از دی بخو بیداری اوی بیوینه دی بخو کوپی کم دی مبیره دی چو کوپی کم دی مثل لایری وینه او رسم نام ده بشه دابلیکیت لایر یا جو کنترل جی و ببه سروی بشه اوی تبیایی بدانیت نام ده افرنگه کارکی بده بشه سروی لایری دستی خوبه را سر اولد و بدانت نام ده بیشوازی من داخل کرد باش اوی بینه اویره دید نام ده دیار ده بیشکلی او من بخوانیه برشیده چند بخو تصویری ترشی بینم دان ما بان هر طرفا من دو هنه تشی بخو چورا چه که کاتا چه تصویر هنه درسته بس من تصویر نبینم و من اوه شکره دهی بیجی بخو کوپی که بینه او جهده بیایی کنترل بی دیبدانه اوی شکلی دی دیار که او جهده بیایی تشی دانه که شو ترانسفورم که ماستر که این تغییر که جاره که اوبژه شو ترانسفورم دار چیپ نفس رو ببینید دی بخو بین مبیرشی دی چند دابلیکیت لایر کم کنترل شی کنترل شی دی دون ما ویره وی بشی دار دیار کرد دی هم اویش دابلیکیت لاف وی دکم دست خوب لسر اول داخلی که بیشوازی و بینه ویره دار دیار کرد ولی جماعت بخو بو وینه خوچه که دیوانا دشتا چه که کیفا خوی کاته چه هسته هشتا کار بینیم اویشی ولی همشین بخو البوم ها چه کن سخی جماعت گل جان دکت میگه هم ماهنده اخلاص دیچ کم دی بو خو خطا جرا کم به مخاطب کشه و بأسه هر روز خانویری جد کشه و برخ او خطا جرابی سخی جماعت ویشوازی شی بخواه بومتی چه که چه سر شد که گل جان بو کسا که بو جهه که چه شد که با بیزانه که بو چه که
گله مفادجه بینه پیشوری جماعت هر کسا هر هزرکا طبیعتش بخود چیکه گله بسماهی و چی جورا به هیوی و به عمل نده نبیشه از نظام میاد چوانه چشتا که زحمت بینه نفس از بجمعت کار بینه باور که گله زیرک که گله شوره که بلی خوب دست خوبه بینه یا پشتراز به حقیقت نفس همون چیکه و دواتش تا چیکه بخود تطبیق که کسی جورا دوباره کش بیراتن چی باور که شوره که بلی خوب ببینه و جایی که باشی چون هر چیزی گرافیک و دیزاین و ایدیت گله مهمه گله خلق گله جهشی پید فیکنه جماعت نسبه بیوانی جی هم دو ماهی کهات هیوید که مفاقه هم بیوه چشکی جانه هیوید که نفس همون چه که محاوله کن یعنی بخو احمال نکه هم دیشتا بهت چه که لید گره تشتا بتر چه که فکر کنی سریعه ده بخو چه که هر وصانی جماعت هر بسیاره کتشتا که و هر بیش بیر نکن یوتیوبی هم داد کومنت ها بنویسن هر وصانی با حوالی خوشی شیر کن داوش مثلا باکی از بود بشن مفابه که هندکی تر جا اوش بزانن هر تشتا هنه با اوش بخو فیر بن بریکاوه و خاطراوه حتی وانا